أيها الرب الإله أننا لا غنى مواهب الروح القدس الفرقي على مثال الرسل الأطهار الذين تقووا بعد أن حل عليهم في عيد العنصرة وانطلقوا يبرزون بإنجيل الخلاص في العالم أجمع. نطرع إليك يا أبا المراحم أن تحفظ فينا وديعة الإيمان الثمينة فنشح بنورك الإلهي ونشيد بمحبتك لنا نحن البشر فنؤدي لك التسبيح والشكر وإلى ابنك الوحيد وإلى روحك القدوس عشر وكل زبال والعلماء المين آمين. بأجلنا إخوتنا وأخواتنا أحلى أن نجتمع معا بالحب يقول الله لنا ما اجتمع باسمه اثنان معا إلا وهناك يكون أنا فأحلى أن نجتمع معا بالحب يقول الله لنا ما اجتمع باسمه اثنان معا إلا وهناك يكون أنا يا صديق ليس سواه نجد نعطيه القلب نملكه إذ أنت لنا عونا وسند في كل طريق نسلكه وصديق ليس سواه نجد نعطيه القلب نملكه يا رب تعالى الآن هنا ندعوك تعالى وادخلوا من بعد شيء إيه رابر
زاد القديس بولس الأولى إلى كورنثيا بارك يا سيدي. شكرا مرمون تشريحي وعليه الرحمة والأمنين آمين. Gloire au Seigneur des amours et que tes miséricordes abondent en nous. Amen. وفي هذه الأمور ضربت مثلا من نفسي ومن تبلس لأجلكم أيها الإخوة، إذا تعلموا بنا ألا تنتبهوا إلى الكبرياء وتنصروا الواحد الآخر. فما الذي يميزك وأي شيء لك لن تنله؟ فإن كنت قد نلته فلم تفتخر كأنك لم تنله؟ لقد شبعتم، لقد اغتنيتم، من دوننا ملكتم، ويا ليتكم ملكتم فنملك نحن ايضا معكم. لاني ارى ان الله انزلنا نحن الرسل ادنى منزله كالمحكوم عليه بالموت، فقصرنا محروضين لنظر العالم والملائكة والناس. نحن حمقى من أجل المسيح وأنتم حقلاء في المسيح، نحن ضعفاء وأنتم أقوياء، أنتم مكرمون ونحن محتقرون، ولا نزال حتى هذه الساعة أيضا نجول ونعطف ونعرى وننظم ونشرد ونجهد النفس في العمل بأيدينا، نشتم فنبارك، نضطهد فنحتمل، يشنع علينا فنرد بالحسنى، صرنا شبه أغبار العالم ونفاد الناس أجمعين إلى اليوم. لا أريد فيما منه أن أخجلكم، بل أريد أنصحكم نصيحتي لأبناء الأحباء، فقد يكون لكم ألوف الحراس في المسيح، ولكن ليس لكم عدة آباء، لأن الذي أنا الذي ولم يكن بالإشارة في المسيح يسوع، فأردتكم إذا أن تقبلوا بي أني بارك يا سيدي. Je lève les yeux vers les montagnes, d'où le secours me viendra-t-il? Le secours me viendra du Seigneur, qui a fait le ciel et la terre, qui l'empêche son pied de glisser, qui ne dort pas au gardien. Non, il ne dort pas, ne sommeille pas le gardien d'Israël. Le Seigneur, ton gardien, le Seigneur, ton ombre, se tient près de toi. Le soleil pendant le jour ne pourra te frapper, ni la lune durant la nuit. Le Seigneur te gardera de tout mal, il gardera la vie. Le Seigneur te gardera au départ et au retour, maintenant et à jamais.
Après cela, Jésus partit en barque pour un endroit désert à l'écart. Les foules l'apprirent et quittant leur ville, elles suivirent à pied. En débarquant, il vit une grande foule de gens. Il fut saisi de pitié envers eux et guérit les infirmes. Le soir venu, les disciples s'approchèrent et lui dirent « L'endroit est désert et il se fait tard. » Renvoie donc la foule, qu'ils aillent dans les villages s'acheter à manger. Mais Jésus leur dit, ils n'ont pas besoin de s'en aller, donnez-leur vous-même à manger. Alors ils lui disent,
Nous n'avons là que 5 pains et 2 poissons. Jésus dit, apportez-les-moi ici. Puis, ordonnant à la foule de s'asseoir sur l'herbe, il prit les 5 pains et les 2 poissons, et, levant les yeux au ciel, il prononça la bénédiction, il rompit les pains, et les donna aux disciples, et les disciples les donnèrent à la foule. Tous mangèrent à leur faim, et des morceaux qui restaient, on ramassa 12 paniers pleins. Ceux qui avaient mangé étaient environ 5 000, sans compter les femmes et les enfants. Et paix du Seigneur soit avec vous. فرحة كبيرة لهؤلاء الإخوة الأساتذة
أن يكونوا معنا معكم في هذا الاحتفال المبارك وفي هذه الكنيسة التي نقدس بها ويقدسون لأول مرة. Nous sommes très heureux d'avoir parmi nous son excellence Marc Steyer, de l'évêque de Marseille-Christi, qui a tenu à venir co-célébrer cette liturgie divine de la messe avec nous. De même, nous saluons le révérend père recteur des Dominicains, Jean-Baptiste. Et sûrement, et toi tu vas voir un nombre de fidèles de rite romain latin qui aussi ont voulu participer à notre joie, remerciant le Seigneur et partageant la même Eucharistie. Aïe, la frère. سمعنا من مقطع من رسالة بولس الأولى إلى كورنثوس. بولس كتب لجماعة كورنثوس اللي هي مدينة اليوم اليونان نزالت رسالتين. بولس عم يذكر المؤمنين بشيء حقيقة نحن ككنيسة سريانية عشنا بالسنوات الأخيرة وما زلنا نعيش. يقول لهم أنتم بأوضاع حسنة جيدة، ما بينقصكم الطعام ولا السلام، لكن نحن اللي تعهدنا نكون تلاميذ المسيح نبدو وكأننا حمقى، لأنه عم ندفع المسيح اللي كثيرين ما بيجوا يتبعوا. بنهنيكم أيها الأحباء أنه أتيتم رغم المعاناة اللي عانيتوها في بلادنا الشرقية بشكل خاص في العراق بعد تلك المآسي، أن تأتوا إلى فرنسا ألزاز ستراسبورغ وتحصلوا على الحياة المطمئنة على السلام وعلى الكرامة الإنسانية وعلى الحرية الدينية. وهذا ما يرجع لقولنا من بولس أنه أنتم نعم نشكر الله حصلتوا على الحالة المطمئنة من ناحية الإنسانية والمسيحية، أما أخوتكم وأخواتكم بالشرق تعرفوا أوضاعهم. صحيح نحن نتمنى الكل يبقوا بأرض الأجداد، الأرض اللي ارتوت بدماء الشهداء وبعرق المؤمنين المخلصين لوطنهم وأرضهم. من الناحية الثانية نعرف الظروف اللي تلم وتحيط بحياة كل واحد منكم ونحترم حريتكم. ومن هون بنتذكر ما بولس بيقول عليكم أيضا أن تفكروا بأخوتكم وأخواتكم، ليس فقط من ناحية القرابة الدموية بس بشكل خاص ناحية الإيمان والتراث. Nous voulons d'écouter Saint Paul dire aux Corinthiens que nous vous avons évangélisé et baptisé un nombre de vous. Mais nous avons cette situation. Nous, les apôtres, nous sommes vus comme des gens qui ne sont pas vraiment sains de cerveau. Hamka, c'est-à-dire imbécile. Pourquoi? Parce que nous annonçons Jésus-Christ.
crucifié, mort pour nous. La croix n'est pas acceptée par ceux et celles qui ne veulent pas croire en Jésus. C'est pour cela un apôtre qui veut vraiment être fidèle à Jésus doit accepter pas seulement les difficultés et faire face aux défis, mais aussi accepter, supporter les persécutions. Tandis que vous, chers fidèles de Corinthe, vous vivez assez décemment, rien ne vous manque. C'est pour cela que je vous rappelle de penser à vos frères et sœurs qui sont dans les difficultés. Tandis que vous, le Saint-Évangile, nous l'avons écouter cette multiplication de pain et de poisson comme signe de la miséricorde de Jésus envers ceux et celles qui ont été pour toute la journée à le suivre et écouter son enseignement. Et nous savons comment les disciples voulaient que ces gens s'en aillent enfin. Parce que peut-être ils ont trouvé qu'ils ont été devenus un peu, disons, gênants à rester toute la journée, qu'ils aillent et se trouver de quoi manger. Et Jésus leur dit, donnez-leur à manger. On n'a pas sinon qu'un peu de pain et de poisson. Jésus accomplit ce miracle. Un témoignage ainsi de sa miséricorde divine. احبنا نحن نتشكر الجميع ونفتخر فيكم انه اتيتوا وتريدون ان تحافظوا على ايمانكم المسيحي وعلى تراث كنيستكم العريق وخاصه مستعدين تجابوا كل التحديات بهالمجتمع الجديد وبتعرفوا اغلبيتكم هالتحديات بشكل خاص بموضوع تربيه الاولاد ومرافقه الشبيبه لذلك بعون الله رح تقدروا لانه الله الرب يسوع ما بيترككم ويريد يبقى دائما مثل ما وعد معنا إلى الأبد. بدي أخبركم شيء اليوم نوع من المفاجأة تقديرا للأتعاب والتضحيات التي قدمها أبونا أنيس وبتعرفوه أنه مو سهل كاهن يخدم كنائس الانتشار يعني خارج كنائسنا بالشرق ومجتمعاتنا بهالظروف الأليمة الصعبة اللي عشتوها وتعيشوها قدم كل ما يقدر من محبة من إيمان ثابت ورجاء راسخ بالرب يسوع وأراد ويريد أن يستمر بخدمتكم لذلك رأيت أن أنعم عليه بلبس الصليب والخاتم et gratitude envers Abouna Alice. C'est pour cela que j'ai voulu lui donner, apporter la croix pectorale et aussi l'anneau afin qu'il puisse continuer son ministère avec la joie, avec l'enthousiasme et la dédication. أبونا أنيس تفضل.
عطاف أبو أنيس صيبو قديشو ومثل ما باش عجبتو باش مدامو ودبرو وفي اليوم الخمسين
تشددت البيعه المقدسه وتعززت الروح القدس الفرقين المسيح ابن عم رسولك الاطهار بشك السنه من نار انتشرت كنيستك يا رب في الارض كلها لان التلاميذ ابتدأوا شجاعه روحيه وغير تنقيحيه وضعوا مثل الزروج المنيره يجددون جميع الشعوب معرفه الحق ويشفون المرضى ويصنعون الايات والعجائب محتملين المشقات والشدائد حتى سفك دماؤهم حبا لك والان نسالك يا رب على عطف هذا البخور الذي قدمناه امامك اقبل صلواتنا بفيض حنانك واغفر خطايانا برحمتك واسبق علينا نعمك فنحيا لأمنا أنك على الدوام كن مرافقا لخطواتنا إلى صالح الأعمال وسخاء المحبة وارحم أمواتنا الراقدين على رجائك فنمجدك ونشكرك مع أبيك المبارك روحك القدوس الآن وكل أوان وإلى أبد الآبدين آمين باركون. Amen.
رب السماء تجاوز واعف واصفح اللهم عن خطايانا واثامنا ومعاصينا وعن خطايا واثام ومعاصي جميع الذين يدعونك ويتضرعون اليك بايمان صادق اجعل يا رب ذكرا صالحا لابائنا واخوتنا ومعلمينا وجميع الموتى المؤمنين الذين سبقوا فرقدوا على رجائك لا سيما الاحياء والاموات الذين تقدم هذه الذبيحه Thank you.
ونعتبر مجيئك الثاني
وجهك إلى السماء وجلوسك على يمين عظمة الله ومجيئك الثاني المجيد تجد الأحياء والأموات وتجازي برأفة كل إنسان حسب إيمانه وعمله تبعتك ورعيتك تناشدك لترجى معك في ملكوتك ويتبدا بك ومعك الى ابيك قائله Oh,
Thank you.
Oui, Seigneur, ne nous soumets pas à la tentation, mais libère-nous du mal et de tout ce qui lui ressemble, car c'est à toi qu'appartient le règne, la puissance et la gloire pour les siècles des siècles. Amen. La paix du Seigneur soit avec vous, Shlomo Lvulchou. Bénis Seigneur ceux et celles qui ont incliné leur tête devant votre miséricorde. Barik al munhanina bi anabi anfusihim wa ajsadihim amama hananika. Qaddishom, ahrishom, ij'alhom attaran ila aibin wa la shayba liyudhuk ayyama hayatihim kullaha. ونرفع نحن وهم إليك التسبيح والشكر وإلى ابنك الوحيد وإلى روحك القدوس أشوى بخرزبان والعلم علمين آمين. تهوي طيبوتو ورحمي تتيتو يوتو قادشتو نفريتو إديويتو وامتمويتو شوية الفوسية عن كل خون العلمي. Oh.
جسدك المقدس ودمك الكريم غفرانا للذنوب وصفحنا للسيئات واسبابا للوجه امامك ربنا والهنا الى الابد. Thank you.
ودمك المبرر الذي شربنا لنا للدينونة بل لحياة الأبد وخلاصنا جميعا فارحمنا. وَالْمُعِنَّا صَلَّى
بكم. امضوا احبانا بسلام الرب دوما متعزين بنعمته تحت حمايه العذراء والى النداء مريم. وصلوا لاجلنا. أنا أشكركم كثير الشكر لمجيئكم من بعيد إلى
هنا في ستراسبورغ من أجل رعيتكم وأداء شعبكم وبلاد كنيستكم المباركة. أشكركم جزيل الشكر وأشكركم خصيصا بتقدير وتقدير أعمالي هنا لمدة 8 سنوات وفي بيلبورغ وفي جونسون. وأنا غير مستحق للبس هذا الطريق المقدس ولا لهذه هذا الخاتم أبدا. لست مستحقا أبدا لأي شيء حقيقة. Photo avec vous.